ልዕሊ ዝኾነ ይኹን ነገር እንደገና ትግራይ ዝቐድመሉ ኩነታት እዩ ውዳበ ፖለቲካዊ ኣፈላላይ ኦር ካሊእ ዝኾኑ ይኹን ኣፈላላይ ናብዚ ናምፀኻ እንትን ዝግበረሉ ነገር ኣይኮነን ህልውና ንህልውና ጉዳይ ስለ ዝኾነ ትግራዋይ ብምኳን ካ ዝመፀ ግፍዒ ዝመፀ ኩናት እውን ስለ ዝኾነ ናብ ካሊእ መንገዲ ዝረኣየሉ እዚ እውን ትብለፀሉ ኩነታት ዝፍጠረሉ ኣሎ ኢለ ይኣምንን ናብዛሓ ሰብ ናብዛሓ ትግራዋይ ሓሳብ እውን እሱ እዩ። ሓዚ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ኣብ ምግላፅ ንዓለም ለኸ ማሕበረሰብ ኣብ ምቅላሕ ትለሎ ኩነታት ኣብ ምፍላጥ ኩሉ ሰብ ዝከኣሎ ስራሕ ትሰርሕ ኣሎ እዩ። ባይቶና ከም ውድብ እውን ብቲ ፎረም እውን ኣሎና ትግራይ ውድባት ፎረም እውን ኣሎ እስካብ ሕዚ ዝተፈላለዩ ስራሕቲ ናሰራሕኩም ከም ዝኾንኩም ተፍልጡሉ ኩነታት ነይሩ እዩ። ግን ምዙ ተተሓይዙ ግን ብዙሕ ግዜ ሰብ ታይ ይርኢ ምስ ጂሰበን እውን ብልሓለፈ ዝረአናዮ ነገር ኣሎ ብዙሕ ካብ ኢንተርናሽናል ኮሚኒቲ ናብ ምፅባይ እሶም ከም ሓደ ዓብዪ መፍትሒ ከምፁ ወይ ወሳኒ መፍትሒ ከምፁ ጌርካ ናብ ምሕሳብ ኩነታት ኣሎ ብኡ መጠን እውን እዚ ናተፀበካ ንኣብቲ ቃልሲ ትገብሮ ዝተፈላለዩ ቃልሲ ፖለቲካዊ ቃልሲ ብሰላማዊ መልክዑ ክኾን ይኽእል እዩ ከምኡ ነፍቲ በረኻ ዘለዉ ሰባት እውን ዝገብርዎ ቃልሲ ኣሎ። ስለዚ እሱ ናረእካ ናምዝሓል ኩነታት ኣሎ ብፍላይ ድማ ኣንሕና ኣብ ከተማ ተቐሚጥና ማሕበራዊ ሚድያ ናተጠቐምና እንውዕል ሰባት ኣብቲ ና ኢንተርናሽናል ኮሚኒቲ ትፅቢትና ምግባር ዓብዪ ዝኾነ ትፅቢትና ምግባር ተንደንስታት ኣሎ እዚ ከመይ ኢካ ትርዮ? እወ ዓለም ትኽክል እዩ ኣብቲ ናይ ዓለምለኸ ውድባት ወይ ከዓ ዓለምለኸ ትካላት ዝግበር ትፅቢት ወይ ከዓ ተፀባይነት ኣሎ ገለገሊ እዩ ትኽክል እዩ ገለገሊ እዩ ከዓ ዝተጋነነ እዩ ዋሊካል እቲ ትኽክል እዩ ንብሎ ነገርታ እዩ ያው ዓለምና ዓለምለኸ ሕጊ ኣለዋ ዓለምለኸ ካይዳ ኣለዋ ዓለምለኸ ልምዲ እውን ኣለዋ። ስለዚ ብመሰረት ፀገም ትግራይ ይፈታሕ ኢልና ምጥራዕና ምዝራብና ወይ ከዓ ሰላማዊ ሰልፊ ምውፃእና ትኽክል እዩ እዚ እውን ቀሊል ይበሃል ተፅዕኖ ኣለዎ ምክንያቱ እቲ ውግእ ክጅመር ከም ዝፍለጥ ናይ ኣሜሪካ እውን ፍቓድ ነይርዎ እዩ። ስለዚ ድሓር ብዝተገበረ ተፅዕኖ ዝተገበረ ዲፕሎማስያዊ ዓወት ብዙሕ ነገር ምቕናስ ተኽኢሉ እዩ ኣይገበሩና ዝበሃል ነገር ኣሎ ግን ክገብሩና ዝኽኣሉ ነገር ኣሎ ምናልባት ቀጥታ መፅኦም ከምዘይደብደቡና ኩሉ ብተዘዋዋሪ ዝሓገዙና ነገር ክህሉ ይኽእል እዩ ኣብቲ ርዳእታ ኣብቲ ዲፕሎማሲ ኣብቲ ሚድያታት ዝሰርሕዎ ዘለዉ ኩነታት ብምሉእ ምስቲ ፖለቲካ ተታሒዙ ዝኸድ እዩ ንበይነ ይኮነን ስለዚ ኣይገበሩልናን ክንብሎ ንኽእል ኣይኮነን ፈፂሞም ኣይገበሩልናን ኢልና ክንክሕደ ይግባአን ምክንያቱ እቲ ናይ ድሮን ምንቅስቃስ እውን ምስ ዝተተሓዘ ምዃኑ ክንርዳእ ኣለና ኣብቲ ዓለምለኻዊ ኣብቲ ናይ ዓለምለኸ ትካላት ብዝረኸብናዮ ትኩረት ዝቐነሰ ብዙሕ ነገር ኣሎ ብዙሕ ነገር ማለት እዩ እዚ ማለት ግን እቲ ዝዓበየ ገዛዕ እዮ ሳቶም ይወፅኡልና ማለት ኣይኮነን ከምቲ ዝፍለጥ ዩኤን ኮነ ኣፍሪካ ሕብረት እዚ ዝበሃል ስራሕ ተሰሪሑ ይበሃልን ኣብ ታሪኹ ማለት እዩ እዚ ኩሉ ግፍዒ ክፍጠር ከሎ እዞም ነገራት እዚኦም ነይሮም እዮም እዚ ኩሉ ግፍዒ ማለት እዩ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም እዚኦም ኩሎም ነይሮም እዮም ግን ህዝቢ ሩዋንዳ ክጭፍጨፍ ከሎ ነይሮም እዮም ካልኦት ህዝብታት ክጭፍጨፉ ካልኦት ውግኣት ክፍጠሩ ነይሮም እዮም ስለዚ ዩኤን እዚ ፈጢሩ ተባሂሉ ዝምስገነሉ ሓደ ዕድል የለን ኣብ ታሪክ ማለት እዩ ስልካ ዩኤን ኖሚናል ዝኾነ ኦርጋናይዜሽን እዩ ንስም ዩኤን ተብሉ ሕራት መንግስታት ተብሉ እምበር ኣብ ሕራት መንግስታት ቪቶ ፓወር ዘለዎን ሃገራት እኒዋ ናይዚ ኩሉ ንሃገራት ውሳነ ሓንቲ ሃገር ክትስዕረሉ ትኽእል ዕድል ኣሎ ስለዚ ዩኤንስ ሕራት መንግስታት ይብልካ ንምዝራብ ዘሰክፍ ኩነታት እዩ ዘሎ ስለዚ ኣብ ዩኤን እውን ዝፍፀም ናይተን ሓያላት ሃገራት ድሌ ዳኣ እምበር ከም ናይ ኢትዮጵያ ዝበሉ ሃገራት ድሌት ዝፍፀመሉ ዕድል የለን ድሌትና እንተተፈፂሙ እውን ንኣቶም ጠይቕና ንኣቶም ሓቲትና እዩ ስለዚ ክንፈልጦ ዝግበአና ሓቂ ኣሎ ኣብ ትግራይ በፂሑ ዝመፀ ኣይኮነን እዚ ካብ ቀደሙ ዩኤን ይኹን ኣፍሪካ ሕብረት በተለይ ኣፍሪካ ሕብረት ናይ በላዕቲ ነብሲ ክብካብ ስለዝኾነ ነብሲ ምብላዕ ክቃወሞ ይኽእሉን በዓልቶም በላዕቲ ነብሲ ስለዝኾነ ነብሲ ከመይ ገይሩ ይብላዕ ኢሎም ክቃወሞ ይኽእሉን ሞራል የብሎምን ማለት እዩ ስለዚ ሞራል ዘይብሉ ሕብረት እዚ ዝበሃል ትርጉም ከምፅ ኢልካ ይሕሰብን እኳ ደኣስ ናይቲ ነብሲ ምብላዕ ኣካል እዩ ዝኾን ከምቲ ዝረአናዮ ማለት እዩ ካብኡ ንፅበዮ ነገር የለን ዩኤን እውን እንተኾነ ኣብቲ ዩኤን ዘለዋ ሃገራት ወሰንቲ እየን ስለዚ ኣብኡ ክንሰርሖ ዝግበርና ብዙሕ ነገር ኣሎ ምናልባት እዚ ኣብ ደገ እውን ሰሞያ ስለ ዘለውና ኣብ ደገ ምሁራት ስለ ዘለውና ምምኽኻር ዘድልዮ ነገር እዩ
انتاي تغيرنا انتاي تغيرنا انتاي تعرفنا انتاي كنسرح يقبلنا زي الجزائيو جنا نبعلنا خنيه ولنا هنا تقال سجناي تجمير مر اي تودن زي كله ناي تقال سمجمر تاغير حمصا ديكالي استودا قاسيلن زود دايون يلن جناينا مهناتو طمنجا تخص طاطو كيري خيل جن تطورنت بخالي منجد زغطل الاغواب كلي نقصالي سلازي تغواي كحسو زلهو بزعبا هاجر كحسمتلو زيوم ناي مجمريا ملكتات ناي مجمريا وغا دامبر ناي موداتا خم زيكونو ناي موداتا مفتاح خم زيكونو نرد علنا افتر ديبلوماسي زلنا رد اردا داون اوفر اكسبكتين غبريبنا اكسبكتيشن انا تزبيتنا كن ساغلو زغبا تخنصبو زغبنا نغرات كلي كاوصا جن تزبزح سراح ناي بعلنا يزخون مالتي تزبزح تزبزح مالت تبعنا نبعنا نغورو كبري بوتا دغاف تبعنا نغورو ممخار متيمما مسي وساني ناتومون كسمعهم زخل مسي سلازي ابعلنا نحب وزح صالحنا ساتوم ناوانا زي يمصلو عدل يلن استسرحو دبلوماسياوي سحتتا تاليوم كنستخخللو زغبنا تخكلنيا ساعات هزي سلازي نحنا كارتا انا نقرب زلنا ناتوم تخون كارتا نحرا قريبنا بتلي انتم وسنت زبالو اغاتام خوينو انتم وسنت زبالو هز مسانا يمزلو بتعني دس بزول من قدم على تيو مسانا خونو عري مسانا خونو مسانا نقصلو خاخن غورز غبنا دبلوماسياوي طببلو تو دبلوماسياوي طبب مسو كن حز كن نرادادو لي غبا سلازي بظهري عالم لخه تكال دبال زي مصي تمصي يبال نر تاريخو اواناون زمصو نغير يلن سلازي كاون صبو نغير يلن جن تمز غورو نغرات كع ملي خاز كحدو وكع ملي نخن نعصم زغبنا يكونون بتلي دحري ترامب زمصناي امريكا من محدار زغورم زوسدم بتعبي صبقا سغمتات له قديمو زنبره صحته زفلطي كنا تگراي بواننت بناي ترامب من محدار استخايدي سلازي زي المستخال زغورو ناي بايدن من محدار عبي اونتاوي مينا زلو اي كاوصاي اتز عبي نغير جن تطبل ابانا اي مالت نحنا عالم زدلو كارتا عالم زدلو مفتاحي نتگراي زخون مفتاح عزنا هنقربلنا ابزي جن عبي ميتن عبي طببن عبي امرون يلينا اي ناي كلنا غزا ايو زخون يمسلن مالن مست دبلوماسي تتحيزو بزوح غزي تنغورو زلنا منقساس عوي صعنتو خم زلو فلوطيو وساناي مينا زمنا تفلالي هاجرات يكون نعلم تكالات اب لعل منغستي ايتوبيا يكون منغستي ارترا زغورو زلو صعنتو وساناي زخنا مينا يچاوتلو مخانو فلوطيو بتصبيت درجه جن نا عالم لك حقي عالم لك تكالات يكون نا عالم بوليتيكو مرخ بخامي ملكعو كم زسرح بدن بترديكا اسو ترديكا اندغنا زلو بوليتيكو هاو حزا امبيكا تتصبيت ونبو متن نا زي مخان على چمچم تاتاتلو اور كنريوم نخل نغرات سلا زلو ايه قوم وزب الحتو العللكا جن تي ديبلوماس عواتات باعلو كم حدا وسان نغر غير كم موساد بتشا زي خونه كم وانا نغر ون غير كم موساد بتشا زي خونه سي تي ديبلوماس باعلو نريولو منغدي كاوين صاريو حز حد عوت رخيون بل تخينا تومز ترخو عبتاتون عبيت ديو مناشتنون كنغمغم تخينا مسما كام منتا انصارينا كنغمغمو زلنا تعوات م م نصاصرينا ملكينا نطبتا يكون زغبو كاو مست ديبلوماسي تتحز حزون مسرتاو صقم تدغاغيمو للعال انفاكت بزحون ملعال سبسغا سلازبلندي ديبلوماسي كغبر تخوينو صلا ان فوتاوني لكا كتفللكا صلا ان فوتاوني لكا كتفلل تخوين خا اندغنا فوتاوني كون صلا ايت فوليلو بوليسي كلي كالو علامه كلي كالو ناشونال انترست خا مسرت غير خا بارا ديبلوماسي كي ترف كتصرح زغبكا حزيت نغرات امغلاص بزتوكر ايو كاون لعلكن ناوز حاشا بركي صلا ان فوتاون ميميو نتي صلا ان فوتاون لمميلو منصر اندغنا حاليغو بو املك لينك اساقصلو دبلوماسياوي صراحه تسكاب حزي تجميرو يلكا مبال اي كالن كم تعزبتي اوزي تاعي كونز غبوم تاع عينت ملكعتاتينا حزنا بزلاقنت كومزيلكا اي اتصلن انفاكت بزلاقنت كنت عينت ملكع كم من تنصارينا فوتاون صلان كنفلي تو دبلوماسي ون كنسرح زغبنا صبو نغير خا زل الكاتشي نتايو قدمي تو دبلوماسياوي عاوز بالكايو قدمي منعلنا ዲፕሎማሲያዊ አንወድናውን እንረአለና ምናልባት
زوجي نخفتار زوجي عبد الدرجة زي نخبصح زفتنا يا دبلوماسية وعنوت بزحسب زي كفلت آخر اليوم خياطو بزحسب عبد زوج دايزي سلازيلة انت عين دبلوماسية ودكات كم زقعت منا زي فلت سب كله خالي بزح عفت بوليت كذا لسبب زحته يخونن من الوقت جيزو ديو يكونن بزيل كركر زترفو نجارات كله خاليهم جن زوجي ناي حدا دبلوماس أي دبلوماسية عنوت وسيد مهانو كن رد عن كله لنا زقعت منا دبلوماسية عنوت اللو عب علنا مالتي سلازي دحرز دبلوماسية عنوت زوجي نسمعه استفتر كنتات اللو استفتر استفلي نجار كعلو استغير نجار اللو سلازي تقرأي كابز خلو تعيات مهار كافت عنوتون كافت عوتون ذبال تعيات مهار ذبل نجار وساني وساني مهنياتو عب دبلوماسية نورنا عوت حالنا انت زغنيرنا من الواز وقزي زي فترة العدل خمزلو من زت حتى تيكونن هزوون تخورتنا عفت دبلوماسي زتقاقنا يوغيقا مرام كخونلو مهنياتو وديقنا لنا من كرراوون سلزلو خينين كرارو مها هزوي هزنا خين تفء حزبي هزنا خين وارد منتي هزبنا العلوزي كي وارد العلوزي كي تفء خنقورم زقبنا نقرات اللو سلازي عفت دبلوماسي عنوتنا زرقنا يوم كم منقستي يخون كم هزبي كم ودبات كم مورات فترنا يوم سحتتات كن ريومي قبا انت فترنا يوم بعلتنا انت زي فترنا يوم انت طويل وزراء يساوي انت حتى تيوم علتي بزو حساب بزو عبازي بزو حفلتو زلو خمزلو فلتي قلقلي تعيتوني لسوء زبالي قلقلي فريح وسوء زبالي سلازي سلازي فرحة تعيتوني سلازي تغوص اقامن هلنا بس يحلو اي طرفن سلازي عفت ديبلوماس زلنا عرادة دايخون زلنا كايدا نمجون قام زعكل تو تنكارا قولنان تدخون قولنان كريول لنا قاتلون زلو عدلنان زلو سقاتنا نون كنقم قمل لنا مالتي زي تاقل قبنا تتفتروا زلو خناتات من الوقت نحن حدا براخز وزدنا عبي عدل كوني مالتي سلازي اتي عب ديبلوماسي زلو خناتاتنا عب زهز اوان كم تزول كايو ني زر مدفع تقراي صلاعتين فتوتين كنو صول قديت اي ني زر مدفع زيز دقا فهقرات انيو استساتة فهقرات عب زدن زي ايدن زحوس هقرات انيو اين او علم مالتي سلازي كمتو اسرائيل ني جرمن يخون ني تركي بنايو علم درجة زغمت التوم نخلوت هاجراتون نحناون هاجرات قلة سبات ودبات نزداري ندفع زي بزجوار عصواصو نايو علم درجة كني بني قبام مالتي فتوتنا أنت نيرم فتوتنا سلعتنا أنت نيرم سلعتنا مالتي مهنياتي أو دبلوماسي ناي قلة سب دبلوماسي بحالني أيو بقلة سب درجة قداي تقرأي قداي زر مدفع تقرأي قداي نايلهم عسان أربعة ساعات صرح مهوراتني وزي بحال كفلي زي نوم مالتي ناي مورال قداي تاخوين نوم زصرحو مهورات جازيت أنياتات بوليتيكي نياتات أو عالم زيهم كل جزي أو يتبقى أول نيويو زقرر مالتي أطرم ولا يحد بتعامي زقرر مسرح السرح نيويو مني يتوفر مالتي سلازي إزي أوم أب تاريخ حزب تقرأي نبينو بوتاقوا هاون زقبا أيام بانسارو كمني تشاينا زولو نهزب تقرأي زخحادو عبيتي هاقرات اللو كالوتوون اللو مالتي إزي نمنتاي مسئل كمي مسئل زيل كالي زرزر اللوي منالبات أبزه زوان سمو قاع ترجم سلا زي ولو جيزون زي كأخلي الناس سلا زخيل نبزر زرو خالي جيزخن من لسينا خالي سوات ممكن حاصل لي قبام مالتي نالبات عنو خود زي كيل يخون ويك عمله مثل زي كل وان سلا زخيل ناي كلنا تسعات فوزد له حدا عوي ناي بوليتيكا صحتات كم استفسر ما نرد على لنا فتستفسر ما جهري زمان ناي بوليتيكا عوت ناي دبلوماسي عوتون كنرد على لنا بتاريخنا زنا وراون كم مالتي أبزه حزي تلك عتلة خات الآن فتاون الخات اللي راح خلو منتصر عب تقرأي زلو قفعي زلو جونسايد كان مقبالن زي مقبالن السو كان مدقافن زي مدقافن إخا كم حدا ملك عقير خا أمي تخايو زلخا بيون دوزات قن بزو حوالات ناب بديبلوماسي درجة زقلت أيخون تنقورو لنا بمنقستي تدقفة محاور كلو تزرقح اللو زنك أساس زلو ديبلوماسي يكتب لي تقن هاقر سلالي يخون التقرأيون قن تبارا دبلوماسي توهيل بوت نورمال قالو تيرمينولوجي اسوسل الخونه نا حزب دبلوماسي يبعلو ته حزبي نا تنك اساسل صرحو لنبر بمنغست درجه كم هاجر تقصرون سلازي خونت كوم اي خونن حزي ناشونال انترست دبلوماسي صرحم صرحتي ناشونال انترست وصانيو
እዚ ናሽናል ኢንተረስቴ ካውተል ዓልካ እንደገና ፖሊሲ ክትቀርጽካ ካፍት ፖሊሲ ተልዓልካ እንደገና ጸላን ፎታውን ክትፈልኢካ ሓዝ ብዙሕ ግዜ ከምቲ ትብለለካ ኣብቲ ሓዝ ዘሎ ትምቅላሕ እዩ ተብ ትግራይ ዝኾን ዘሎ ነገር ምባል ብኦንጻሪካ ጸላን ፎታውን ትመሚ መን ይሕግዘሎ መን ይሕግዝነሎ ኢልካ ትርኢ ግን ከምኡ ኢሉ እውን ክቕፅል ኣለዎ ድዩ እታ ዓይነት ናሽናል ኢንተረስት ሃሊና እታ ዓይነት ፖሊሲ ኢና ክንክተል ኣለና ግልፂ ዝኾነ ቅዋምና ዓላማ ኣንፃፅፊፍና ስለመፃ ዕድል ትግራይ ተኣዩልና መሚና ተተረዲእና ንሰርሖ ዲፕሎማሲ እውን ካብኡ መልክዕ ናርእና ብልተወሰነ ፅፉፍ ዝኾነ ስራሕቲ ፖለቲካ እውን እትና ዓለም ፖለቲካ ና ምንባብ ዓቕሚ እውን ይህልየና ዶኾን ብልብል እዩ ሓዚ ከምኡ ነገራት የለን ግን ከመይ እዩ ክከድ ዝግብኦ ብዝብል የልዒለዮ እዋ ትኽክል እዩ ትኽክል እዩ ተሸ እዚ ናይ ኩሉ ና ገዛዕዮ ኮይኑ ከምቲ ዝበልካዮ ተወሳኒ ነገር ንሕና ሮድማፕ ክነቐምጥ ክንክእል ኣለና ስኢሉ ውጊእ ክኾነ የብሉን ዓይኒ ዕሙት ዝኾነ ውጊእ ክኾነ የብሉን ዘርኢ ምጥፋእ ተፈፂሙ ኣሎ ድሕሪ ዘርኢ ምጥፋእ ዝህልወና ዕፃ እንታይ እዩ ዝህልወና መፃኢ እንታይ እዩ ኣብ ዝብል ግልፂ ዝኾነ ኣካይዳ ክንገብር ኣለና ንተካይዳና ዝምጥን ዲፕሎማሲ እውን ክንሰርሕ ኣለና እቲ ዲፕሎማሲ ንሰርሖ ንተካይዳና ንቲ ድሌትና ቀፃሊ ክነምፅኦ ዝግበአና ሃገረ ትግራይ ንደሊ ኢና ኢልና ወሲና ንኡ ዝምጥን ሃገረ ትግራይነት ዝደለያ ሃገራት ንንመን እየን ሃገረ ትግራይ ከ ካበይ ናበይ እያ ክትኮን ካበይ ናበይ እንተኮይና ንመን ትስሕብ ንመን ትደፍእ ዝብል ኣተሓሳስባ ክህልወና ኣለዎ ስለዚ እቲ ዝበልካዮ ምስ መፃኢና ዝተሓሓዝ ዲፕሎማሲ ክንሰርሕ ኣለና እቲ ዲፕሎማሲ ንሱ ምናልባት ብሓደ ሰብ ብሓደ ውድብ ብክልተ ምሁራት ክኾነ የብሉ ናይ ኩሉና ሓሳብ ናይ ኩሉና ተሳትፎ ይሓትት ኩሉና ንብለሉ ምክንያት ንምንታይ ዓቕሚ ምንቲ ክህልወና እዩ ሓድነት ምንቲ ክህልወና እዩ ሕድሕድ ናይ ፖለቲካ ምዕራፍና ብዝተኸኣለ መንገዲ ኣብ ኮንሰንሰስ ዝተመስረተ ክኾን ክኽእል ኣለዎ ኣብ ቮቲንግ ዘይኮነስ ኣብ ኮንሰንሰስ ኣብ ስምምዕነት ትግራይ ብዙ እንተኸይዳ ትጥቀም ኣብ ዝብል ዝሓሸ ጥቕሚ ኣብ ምድላይ ማለት እዩ ኣነ ዝበልክዎ ይኹን ኣብ ዝብል ዘይኮነስ ናይ ትግራይ ዝሓሸ ጥቕሚ ኣይና እዩ ዝብል ጉዳይ ከዘራርበና ይግባእ ኣብኡ ከዓ ኮንሰንሰስ ቢል እናገበርና ስምምዕነት እናፈጠርና እንተኸይድና ቀፃሊ ናይ ትግራይ ፖለቲካ ስራሕ ናቐነሰ ይኸደ ኣሎ ማለት እዩ ናተሰርሐ ይኸደ ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ዝበልካዮ ተሸ ትኽክል እዩ ሓደ ገፅ ክንኮን ኣለና ድሕሪ ዘርኢ ምጥፋእ ትግራይ ናብ 4 ኪሎ ክምለስ ዝኽእል ሓይሊ የለን ክህል እውን ኣይኽእልን ዕድል እውን ክህልዎ ኣይኽእልን ምናልባት እቶም ናይ ደገ ሓይልታት እውን ዝድግፍሉ ኣግባብ ክህል ዝኽእል ኣይመስለንን ምክንያቱ ዘርኢ ምጥፋእ ተፈፂሙ እዩ ድሕሪ በይናይ ምትእምማን ክንነብር ከም ንኽእል ንኣቶም እውን ግልፂ ክኾነ ኣሎም ኣይኽእልን ስለዚ ንሳቶም እውን ዝብልዎ ኣሎ እንታይ ኢኹም ትደልዩ እንታይ ኢኹም ትደልዩ ነይሩኹም ህዚ ከ እንታይ ኢኹም ትደልዩ ዝብል ሕቶ ኣሎ እቲ እንታይ ኢኹም ትደልዩ ነይሩኹም ዝብል ሓዲግና ህዚ እንታይ ኢኹም ትደልዩ ኣብ ዝብል ነውግዕ ማለት እዩ እቲ ህዚ እንደልዮ ነገር ብወገነይ ንሕር ሓቲትካኒ ከም ውድብ እውን ንሕና ዝወሰና እዩ ቅድሚ ህዚ እቲ ናይ ትግራይ ሃገርነት ደረጃ ሓልዩ ክመፅእ ዝብል እምነት እዩ ነይሩና እዚ ዝገበርናዮ ውግእ ንምትራፍ እዩ ከምዚ ዓይነት ውግእ ከምዚ ዓይነት ግጭት ከምዚ ዓይነት ናይ ፀላኢ በትሪ ኣብ ልዕለና ከይዓርፍ ኣብ ውሽጥና ክንዓመም ዝግበአና ዓማማት ሻብ ንውድእ ግዜ ክንወስድ ኣለና ዝብል ካብኡ ብሓደ ግዜ ካብ ኣሃዳዊነት ናብ ፌደሬሽን ናብ ሃገርነት ካብ ክንከድ ካብ ኣሃዳዊት ዝኾነ ሃገር ናብ ፌደራላዊት ሃገር ናብ ኮንፌደራላዊት ሃገር ንቀይራ ዝብል ትልሚ እዩ ነይሩና ስለዚ እንታይ እዩ ክኾን ዝኽእል እቲ መፃኢና ብግልፂ ክነቕምጦ ክንክእል ኣለና ምናልባት ኣብዚ ሕዚ እዋን ከም ውድባት ተኣኪብና ክንውስኖ ንኽእል ውሳነ የለን ከም ውድብ ኣባላትና ብዝተፈላለየ መንገዲ እዮም ዘለው ገሊኦም ተቐቲሎም እዮም ገሊኦም ተሰዲቶም እዮም ገሊኦም ኣበይ ከም ዘለዎ ይንፈልጥን ስለዚ ውድባዊ ኣኼባ ጌርና ውሳነ ክነሕልፈሉ ዝኽእል ዕድል የለን ቀዲምና ዘሕለፍናዮ ውሳነ ግን ከም ዘረድኦ እንተኮይኑ ናይ ትግራይ ሃገርነት ዘይቀር ጉዳይ እዩ ናይ ግዜ ጉዳይ እዩ ናይ ግዜ ጉዳይ ዘምፃእናሉ እውን እቲ ክንሰርሖ ዝግበአና ስራሕ ክሻብ ንዓምም እዩ ተወሰነ ስራሕ ማለት እዩ ምናልባት ናይ 5-10 ዓመት ግዜ ክህልወና ይኽእል እዩ ዝብል ተበዚሕ 10 ተኒሱ ከዓ 5 ክኾነ ኣለዎ ዝብል ጉዳይ ነይሩና ብውሽጥና ማለት እዩ ህዚ ዝተፈጠረ ኩነታት ግን ንዚ ኩሉ ዘፍርስ እዩ ምክንያቱ ጦርነት ከይፍጠር ኢና ፈርሕና ነርና ካብ ጦርነት ሓሊፉ ዘርኢ ምፅራይ ተጀሚሩ ኣሎ ሰባት ምቕታል ሰባት ምድፋር ተጀሚሩ ኣሎ ስለዚ ካብዚ ዘፍርሕ ነገር የለን ድሕሪ ሕዚ ደፊርና ክንዛረቦ ዝግባእ ናይ ትግራይ ሃገርነት እዩ ናብዚ ክብሮም ኣብኣናሃለካ ክትምልሰለ ሕዚ ምስቲ ና ባይቶና ቁዋም ተታሒዙ ዝለዓሉ ሓሳባት ኣለው ሳልሳይ ወያነ ኣብ ናይ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ቅርፂ መንግስቲ ረብሓ ትግራይ ክረጋገፀ ይኽእልን ኢሉ ገምጊሙ ወዲኡ እዩ ድሕሪ ሕዚ ከምቲ ዝመፀሉ መንገዲ ከም ዘይቕፅል
علاو گیری علام اون هاجر مخانو گلت آبیلو آمیت الله ونات اون تمساس حال قوام مثل لذی نورو کامه جمره جمیرو بزوحن تنزبله خونن مثلا خود حلف از گور نیومیه تسکح زون التفل علیو مدرخات کام التفل علیو سبات نخ حاویسو نبايتون سبات نگرتو الله هاجریم زول گن هاجر ایلخا بسکح حزیت نبرن نبايتون پروگرام بقلت سبع الله ملك عل التجمع جمله الجدول سبعت كامل الله وردة يبل تفعل عليه ملك عجن تلو له سبع أكيد خا لك عقم تناسل سعويانة قلت سلخونا بمجلس يكون بودواوي أخوا زتوسنا الله ولخونا نجاري لنا مو نمن تعيسو هو نحنا كم بيتنا قدمنا زوسنا يوسان الله من الوقت قدمنا سعويانة مالتي زوسنا يوسان تايم زروزرو بكونفدراسيون إثيوبيا أو كونفدراسيون كتور دلوا زبل متكلينيرونا إثيوبيا أو كونفدراسيون دحر وريدا زروزرو أوروبا حبرت خان الله مالتي أوروبا حبرت الكونفدراسيون مالت سلذي أو كونفدراسيون وش تستفعل عليها حجرات كل واحد سلذي تقرأي كم حجر كتكون اللواي الناس وصلنا له جزء صنيحي من الوقت تكتيكال رخون زرار وقت نيروميم كم تزو زغالس كل كا وجي سلذي سل وجي أدلعي الناس لذي نعمن نهزبنا وين كقول إلنا الناس لذي فرحنا تظلنا إثيوبيا خونتات ملكة الشعب زحز تظلوا سلعتون الشعب زرقف كنت سبل لنا كابزيل أنت زي كوينو نايتقرأها قرنت قديمو بموسان بايتونا قدام أيو بقلت قوام السجن بقلت الوقت أديو بقلت عبز تجارة والدواء أخوا زوات أديو علا وخوينو ديو مرت أبوردون إن فاكت حقا وخوينكم تنكسع السلة لهم نمرت أبوردون نعم فلات قديت هالكم يبقوا ملك عدو هو تي تناك المهزي وردي تمرت أحن قبرون نفتقس كساتات نان قورونا ورنا ناي كونفدراشن أجندا إن أنا لعنيرنا كونفدراشن إن أنا بنيرنا من البات ناي فورماليتي قداي دحرت وجي بتلي كم تزول خا بتلي بوزح عوالاتنا عوي كم زلوا زفلات اللي عدل يلا سدس زعتوا اللي من البات مهلاهم زي مهلاهم زي فلات اللي عليكم زلوا زي فلوت الله سلزي كبيد حدا جا خمسة لناز فلتي قدمنا جزء السنة يوسانة كونفدراسيون زبلي أفتمر أسك سانون نتكمل نيرنا أنا مسونا زنور أن فلارايو نيجيزة قداي نيجيزة قداي نيتحسطو قداي مالتي ونات كان زور نينا هاجر نخون ولا بزخان يخون من قد زبلي نيرو نحنا عاي وشتنا صرينا جزء حلنا كابد جزء أن حدا جا قنيسنا هاجر نخون زبل متكلي نيرنا سلزي بزح جزء أبزيز زمسرة تفعل على إنيرنا ناجيزة قداي مالتي. بمسرة تاونت ناجيزة قداي أفعل على إنيرنا أيو. زي زارينا قديمنا زوسنا يوسانا خمسة نهار هزجين تتفتير زلوا زارين مصراي زارين مصنات زوسنا زين خن عصف تزنورنا ناجيزة حطو نخن ملص يزقبر دحرازي بزخونات هذي بزقصل زي تملسنا أو تبي أن نورا العدليلا زي مالت جين زقبر بوليتيكا ودردريلا مالت يخونا. مخناتو أو كل إثيوبيا تبى تيجي نبر تقرأ يالله من الله تبى تقرأ إذا نبر خالي إثيوبيا يوم كله خالي سلذي كمل لنا كن نبر مثلا إثيوبيا مسأي خن تاي مثلا إنفلتون مخناتو نحنا نقول لنا خلاه تون زولين يوم سلذي إثيوبيا مسأي تقرأ versus إثيوبيا يخونن كم غيرنا ممكن حسوا يقولنا مخناتو سكبي سلذ خانة أفتو جن وين زخسر الناس سلذ خانة مالتي خلاه كمان نسعى هجر خانة أصدلي عدتات اللوين سلذي ناتاتن دمسون كنسمع أفتو دبلوماسي ناول بتحن ويجي بقى مالتي مهنياتو حبراو نسانة نرخو العدل سلزة اللو مالتي حبراو نسانة ترخينا قاو تيبيا خمس الناس غي الحدقة بتعامل سلزة النس أو عالم لخم ادرخوين نفترو تسعنتو نفترو نرخو عفلتو ترقم سلزة اللو مستم قالتوين كنسارحي قبا نحنا بستخالة متن نسارحنا اينا مالتي نسارحنا نركب من الوقت اوفيشال مقبار زيد لي حد حد خونات هالسلزة اللو مدر عبزين نسارحنا سلزي هنا كمودي بقول صغير ناي ناي جيزة بداية راحينا قمت ناي ما ناي تحسته ولا مالتي ناي تحسته ناي جيزني جيزة مخنياتو أبتقرأي زبصح تورنز زبصح قداز زبصح مفن قال كيه اللي ناي تحسته رعاء تقرأي كمسرائيل اللي جبرة عند حريرنا إسرائيل كت مصر تلنا كابت مصر الجميل بتمرت إياه تمرة بتمر بارتات مالتي سلزي كابنا حدا بارتة حسن سوا تقرأي كتوت الله عز وجل قمت نيرو ناي تقرأي ناي كله ناي ما نبي يسوي كونتن سلزي تقرأي كلنا نما حد راح تكون منتي زبالي زي كفتر اللو افتزر لجزي افتن لجزي بدردر نفتره قولتيكا كلنا نتيجي مان نتيجي لنا مالتي كالا همزي نيرو كالا بزي اتيو سكاتيو سيكاتلن بزي تساتيو بزي تساتفن بزي مسرح زي هون
መንሰይ ዓብይ ብዝብል ዘይኮነ ክንገብሮ ዝግበአና ነገር እንታይ እዩ ኩለን ልብላት ብዝኸኣለዎ መጠን ብዝረኸቦ ድምፂ መሰረት ኣብ ፓርላማ ትግራይ ተወኪለን መንግስቲ ዘጣይሻሉ ኩነታት ክህል ኣለዎ ምክንያቱ ከም ናይ ኤርትራ ዝበለት ከም ናይ ኢሳያስ ዓዲ ከይንፈጥር እዚ እናተጠንቀቕና ኢና ነርና እቲ ኩነታት ምስ ተፈጠረ ግን ኣብ ዓለም ዝኸፈ ነገር ኣብ ልዕለና በፂሑ ኣሎ ስለዚ እዚ እንድሕር ኮይኑ ትናሓስቦ ነበርና ናይ ግዜ ናይ ትሕዝቶ ጉዳይ ዓፂፍና ሓድሽ ናይ ፖለቲካ መልክዕ ኣብ ትግራይ ንክህሉ ክንሰርሕ ከም ዝግባእ እዩ ዘርእየና ማለት እዩ እዚ ግን ብውሳነ ዝተረጋገፀ እዩ ማለት ይከኣል ነብዚ ህዝዋን ንምውሳን ብጣዕሚ ኢና ተፀጊምና ዘለና ከም ውድብ ወሰንቲ ዝበሃሉ ሓይልታት እውን ምሳና ከምዘየለው ኣበይ ከምዘለው እውን ከምዘይንፈልጥ ያው ዝፍለጥ እዩ ማለት እዩ ኣብዚ ሓዚ ዘሎ ፖለቲካ ትግራይ ጥልቕ ዝበሉ ፖለቲካዊ ምይይጣት ክግበሩ ስለ ፅባሕ ዘእንፍቱ ፖለቲካዊ ዘተታት ኣይንርአን በብዝሓ ኣይንርአን ኢንፋክት ብሓደ ወገኑ ትሓዚ ዘሎ ኩናት ኣብ ልዕሊ ትግራይ ዝበፅሕ ዘሎ ግፍዒ ግዜ ዝህብ እውን ኣይኮነን ንዚ እውን ከም ሓደ ኣጀንዳ ጌርካ ትወስደሉ ኩነታት የለን ይርዳየ ብካሊእ ወገኑ እንደገና ስለ ፅባሕ ሎሚ ንድሕር ዘይኣንፈትና ስለ ፅባሕ ሎሚ ንድሕር ዘይሓሰብና ኣብ ፅባሕ ኮይና ስለ ሽዒቱ እንደገና ክንሓስብ ተለና ነገራት ከምቲ ንሓስቦ ነገር ዘይኮን ይኽእል ሃገራት ልህነፃ ናሽናል ብሄራዊ ረብሓ ልረጋገፁ በብዝሓ ኢማጅን ኣብ ምግባር እዩ ስለ ፅባሕ ቀዲምካ ኣንፊትካ ተዳሊካ ኣብ ምፅናሕ እዩ ሞ እዚ ከመይ እዩ ክኾን ዝግብኦ ብሓደ ወገን ትሪኦ ዘለኹ እውን ኢንፋክት እንግድዕ እውን የብልናን ናዝተፈላለዩ ንሓሳብ ፍልልያት ክንሽከመሉ ዝኽእል እንግድዕ እውን ናጠፍአ ዝመፅሎ ይመስል ኣብ ትግራይ ትሪኦ ዘለኹ ኢንፋክት ቶም ፀላእትና እውን እሱ እዮም ዝደልዩ ቲሓዘን ቲጓሂ ትንዴት ናብ ውሽጥና ኣትዩ ክንሓስብ ዘይኮነ ስምዒታዊ ክንኾን ክነመዛዝን ዘይኮነ ሲ ብስምዒት ጥራሕ ክነጉድ ዝደልሉ ኩነታት ኣሎ እዩ እሱ እንደገና ብሓደ ወገኑ ይኮነሎም እዩ ትብለሉ ኩነታት ኣሎ ብጣዕሚ ተሰብቲ ስምዒት ኮይኑ ዋላቶም ዓበይቲ ፖለቲካ ዝመርሑ ዝነበሩ ሰባት ናብ ሓሳብ ከየተክሩ ዓብዪ ዕንቅፋት እውን ኮይንዎም እዩ ለኣምን ብወገነይ ግን ነዚ መሰረታዊ ፀገሙ ካብቲ ዘሎ ፖለቲካዊ ኣሚን ዝግበር ዘሎ ኩናት ኣንፃር እንታይ እዩ ትብል ካሊእ እውን ፀገመ ኣሎ ድዩ ናይ ሓሳብ ክትዓት ምይይጣት ከመዓዝዮም ክጅመሩ ዝግብኦም ከመይ እዮም ክግበሩ ዝግብኦም ትብል እወ ትግራይ ማለት ወላድ ክትኮን እንድሕር ኮይና ትግራይ ሰብ ጥራሕ ዘይኮነት ሓሳብ ትወልድ ሓሳብ ትዕቢ ሓሳብ ትከናኸን ብሓሳብ ትነብር ንሓሳብ ትነብር ዓዲ ክትኮን እያ ዝግባእ እዚ ማለት ኣነ ንስኻ ንሓስቦ ሓሳብ ሓደ ክኾነ ኣለዎ ማለት ኣይኮነን ከም ኣተዓባብያና ከም ትምህርትና ከም ልምድና ከም ባህግና ዝተፈላለየ ሓሳብ ክህልወና ይኽእል እዩ ኣብ ሓንቲ ትግራይ ኮይኑና ዝተፈላለየ ተሓሳስባ ክህልወና ይኽእል እዩ ዘተሓሳስባ እዚ ክኽበር ክኽእል ኣለዎ ስለዚ ናይ ሓደ ኣተሓሳስባ ኩሉ ግዜ መኻን እዩ ሓደ ዝወልድ ወላዲ ወይ ሰበይቲ ወይ ሰብኣይ ኮይኑ እንድሕር ዘይተራኺቦም ክወልደ ይኽእሉን ስለዚ ሓሳባትና ክወልዱ እተኮይኖም ዝተፈላለየ ኣንግል ክንርኢ ክንክእል ኣለና እቶም ኣንግላት ከዓ ክራኸቡ ክኽእል ኣለዎም ኢንተርኮርስ ናይ ሓሳብ ኢንተርኮርስ የድሊ እዩ ስለዚ ሰብ ኢንተርኮርስ ገይሩ ከምዝወልድ ኩሉ ሓሳባት ኢንተርኮርስ ገይሮም ክወልዱ ክእል ኣለዎም ከምቲ ዝበልካ እዮ እቲ በፂሕና ዘሎ ፀገም ከቢድ ብግልና ዝበፅሕና ኣብ ቤተሰብና ዝበፅሕና ከም ትግራይ ዝበፅሕና ዘሎ ሰብ ዘይስከሞ ምናልባት ሰባት ንባዕሎም ዘጥፈሉ ኩነታት እውን ኣሎ እዩ ትርጉም ምንባሮም ጠፊእዎም ንባዕሎም ዘጥፈሉ ትርጉም ምንባሮም ጠፊእዎን ሰብኣየን ዝፀልኣሉ ብሰብኣየን ዘይረኸበሉ ምክንያት ደቂ ኣንስትዮ ከምኡ ገይረን ክድፈራ ስለ ዝረኣያ ማለት እዩ ስራሕ የድልን ኢሎም ስራሖም ጠጠው ዘበልሉ ምሕሳብ የድልን ኢሎም ምሕሳብ ጠጠው ዘበልሉ ካብ ትኽክለኛ ናይ ጥዕና ወፃኢ ኮይኖም ናብ ዕብዳን ዝኣተወሉ ኩነታት ኣሎ እዩ እዚ ብቐረባ ንፈልጦ ሓቂ እዩ ስለዚ እቲ ህዝቢ ትግራይ ዘለዎ ደረጃ ዘርኢ ዓብዪ ኩነታት እዩ እዚ ምናልባት ብዛዕባ እዚ ሓደ ሰብ ምጥቃስ የደሊ ቪክቶር ፍራንክል ዝበሃል ሰብኣይ ያው ብጣዕሚ ዝፍለጥ እዩ ሳይካትሪስት እዩ ሓኪም እዩ እስራኤላዊ ኮይኑ ኣብቲ ኦስዊቺዝ ዝበሃል እስር ቤት ዝሳቐ ዝነበረ ብጣዕሚ ብዙሕ ግፍዒ ዝረአየ ተዚ ትግራይ ትሪዮ ዘላ ግፍዒ ብግለሰብ ደረጃ ዘሕለፈ ማለት እዩ ብግለሰብ ያው ከም ህዝቢ ኣይሁዳውያን ዝበፅሖም ጉድኣት ይፍለጥ እዩ ፍራንክል እውን እንተኾነ ከም ሓኪም ጥራሕ ዘይኮነስ ከም እስራኤላዊ ከም ኣይሁድ ዝበፅሖ መዘ ዘሎ ስለዚ እቲ ስቃይ ሱ ሓሊፉ ግን እቲ ዝፀሓፎ መፅሓፍ ዓብዪ ማን ሰርች ፎር ሚኒንግ ዝብል ማለት እዩ ንሱ እንታይ እዩ ዝብል ደቂ ሰባት ሲ
نمتايم عرسهم زيتفو افتخونتات نسخوينهم افتسقعي نسخوينهم بوليسي ساقيهم كونتاتي ساقيهم حقية ساقيهم اكونامية ساقيهم كل نقر إذا ساقيهم كاو حالفوس نسوه زقلص حدا زقر ما بهلالهم جامعوا كواسا ساقيهو جامعوا نمتايا ساقيهو ياو حانت جامع يعني راتو تا جامع نسا برد سلزنا وراتو تعصر له خبابي برد نعاتو حامد نعاتو مغيار يكعلن اوصيلو مالتي اقرق اوصيلو سلزي every step was a torture isabel every step حنتي صدر خطله تورتيات غورو مخنيات قصيله له اغرو ابلعليو خشكمي ابلعليو بارايو ياو نايدار مسرح يوم صلح نيرم افتو اسر بيت كوينو مالتي اسوچيز كل زفلطي ياو عالم استفلطي بزح كفلي زناورو كومبلكسي سلازي يساقي نير every torture نو every step torture يعني را حنتي صدارو خصدر تلو بتعمي يساقي نيرو مخنياتو تقرو سلاز قصاله مالتي تجامع اوز حازو قصليين تخيلوا سلازيك على حلف حالفو لعليت جزاء لعليت حقي لعليت بوليس لعليت كابو مالتي تجامع اوز ساقي لخونتاتي نيرو او خيني جيم بتعمي اوبتميستي نيرو تسفاني نيرو مالتي حادي سايكاتريستي بموياون مالتي ناي سنة لبونا بعلمويا ناي سنة عمرو بعلمويا ايو سلازي توزيو صحفو بتعمي منالوات او عالم بتعمي بزوح زتنبه مصحفي مان سيرش فور مينينج زبل ودي سيرس نمتا ايز نبر قدمي لي زنورو ني سيجمنت فرويد ني بليجر ايز نبر ني بليجر ايز نبر يلم ني سيكشوال بليجر كونيك لي نخالوت نسجن ودي سيرس زنبر ني مينينج ني ترغومي زاسو بز حسابات عرسوم زتفو من بارم ترغوم زسلسن لي نمتا ايز نبر هزا ابزي تگراي زغبر خناتات نا سمعنا من بارنا نصلو له خناتات له بعنا ندرو له خناتات له قصنا زين حصل له خناتات له مغني باغواب زين بلعلو سبورت زين سرح له خناتات له اذا كل استفطره قرش سلسعنا خدان سلزيبلنا مسرح صغور سلزيبلنا يكون زين زريانا نريو مالتي تاي دا ترغم من بار سلزطفناي سلازي اذا بحرياوي اذا بحرياوي خوينو جيم نسوون كم زبلو غديت علنا تزعابي غديتا كم فيكتور فرانكل بهلا تزعابي غديتا ويك عزعابي سرحناتو انت اينيرو نبعل مدحني بقى تزغلا تزعابي نجد نعرفت هدحني مكر نيري كم حكيم بزح حسابات يحمو نيرم يموتو نيرم سلازي بحكمنا مويا سلاز نورو يمكر نيري جن تزلع على موداتا جن تزلع على علامه نبعل مدحني خوينو نبعل زاد حنلو غزعي مخنياتو زوم سلاز يوم زوم قتلتنا كنبر يكون زدرينا كنطفي يوم دلينا كنفرح يوم دلينا كنصبر يدلينا بسنه البونه درجه مالتي طلعي اخا خصبر نحرز دليكا خاينو نسخه كصبر يلكان مالت كتنكر يلكان ناتونه بالاسي ترغمنا منبرنا خرخوخ كنكللنا سلازي نسوزو نتا ايزبل نتم صلونا زيكون نتم زفوتونا عينا كنبر زلنا نحنا ولودات تگراي كنبر لنا منتو تاريخنا تو تشكمنا يوزلنا غفعي ولودات تگراي كفلطو تم زولدنا يوم تمنا عينا ولودات افتنا عينا تاريخ نغينور خفتنا عينا تاريخ نهمهارو كنبر لنا مالتي نسوون زولسي سلازي ترغمنا منبرنا خرخو لنا سبات عرسوم زتفولو مخنيات يلن شعو كنبر سلازلنا كن قال سلازلنا كن غورز غبنا عينا نغبر نبر ناوي نخدم مالتي سلازي ابزي كن غورز غبنا تي تشي زغمت كايو سلازي قوسلنا بزعوا قوسلنا عين زالو كن مليبلنا قوسلنا عينا لعل عقمنا لعل متنا مالتي عالم زفلطو قوسلي ايزي عالم زفلطو سقاي وغناتنا بجدلنا تدربي ناترشنو اغوالاتنا ناتدفرا بزرسنا عنقيتي ماحصنن ناتتكوساينا نبر زلنا سلازي ابزي كوينا ترغوم يوت كطفنا يفيلي بعناو نتفن زلينا تزغبر زله كله تخكل كوني خلي جن تخكل ايكونن صلاتنا خطفنا عند حرز دلي خوينم نحنا كنطفي يبنا كدكمنا عند حرز دلي خوينم كندكم يبنا حسابنا تطو كنبل زدلينا عند حر خوينم حسابنا تطو كنبل يبنا نحسب زلنا سلازي كندنا حلفنا يستيبي منالات عم قالنا يرنا انا بحد تشي تذكرها موت بزح جزي رحمنا يا انا ماريكال بس موت رحمنا انا بقرب رحلت كاب قال جزي بستفله من قد مالتي زي مالت كن باكل داخل موت نيرنا نكون بمنفس كن موت نخل ايكونن كمزبه مالتي زفصنا يبدل سلازي يله سلازي كمزبه كن دبر سلازي لنا بتلي بزعوا صبحنا ازي ازينا كنحسب كن يغبا يغبا مالتي تي فيكتور فرانكلين زي تزفطره تفطره صبابا ناب عدل خنقيرو لنا حانتي كابسرويت مسوصه انتي لاتو حانتي سويتي بتعمي استچنقت مالتي
I am in hell ilat. Ana ab gahannam yezallahum. Midris gahannam koinatni. Bistafatarani tsagam malati. Zi hwat nazula zallay. Gahannam re yefalitin. Gahannam gin re zahalaf tigray. Tigray kam gahannam. Zi bsienin zahalaf zranayo. Ab aider zanavara malati. Ab kalut media tatun halifi. Selezi hizbi tigray ab gahannam yezallo. Selezi zasreti ab gahannam ya miswalato. Midri gahannam koinatni miswalat miswalato. Zahaba makhriz garuni. After gan after zalakh yukhunata sahaqi lwa sahaqi yusit khunatatki baka sahaqi ti gahannam khankis sahaqi zul malati izi malata malati baka gahannam khanna na hasabna khanna bere yunnan dhir gahannam zallo midrawi mangista samayat kin sarhu zgibanna midrawi mangista samayat kin haswali giba sabahni go khitlona tigray kemez zalati ya kawina baiya ta aynat politika khallo ay ta aynat economy khallo ay kawzi yotsina minalbat israila man tichifchifam zizi bahala drasha yinorum ta akhirum adil كاب سبع سمانة هجرت أخيهم معد فتيرهم نحن أب كواتنا من متخلي لنا عبد جوز اللي هو جناتنا نيو مسانا يوم بالبي الساتهم جن جنات فاليتهم جنا حد شيوت مسريتهم زيد بهال علي تاوي زمدنا يهلم راح يهديهم نحن جن عبد جوز اللي هو أمريكا أوروبا أستراليا زلوا العرب زلوا من مخانو ود من مخاني في اللتي سلاز أكل زمنا يزي بأكل دايوز أمبر بمنفس مسانا يو بتاريخهم بقرابات تاريخهم زف اللتي سلازي محساب تاتون تبينا دلية صلاة تساخع عمالتي ناي صلاة دلية تقول بتقيتنا عنا نخوضة يكونن اي كان المسو هنجوز اخوان تقيتون يولمون ناتاتون دلية هزبنا بيوم هزبنا قصيلوب نحنا بسنا لبونا خنصبر كلموت كان عنا خير نخيط بمقباري سلازي خنقوروز قبرنا بزعبا بيو بتزولنا خونتات زقنا زرو مالتي تخونتات زقنا زرو تيتا بحاجرنا تيتا نقورنا تيتا قاتلنا بحساب جن كن كان خير لنا مالتي صراحة نقول تجراوي كم زي يخون كم زي يخون كم زي يخون بزح دعاق قرر يخلي مهنيات إكسبيشن وآخر كيدها بزح موبايل خا كتركب تخلي إسراء سلاسة موبايل كتركب تخليها نتونا آخر اللي كان جند حدا موبايل كخون يخلي فلذي ناي تجراي نحساب دعاق سفح كخون اللو تجراي بحالي بينرجي كم زي كتكون اللو بيكون كم زي كتكون اللو ببوليتيكا بحجي بفلسفنا بسنس حف كم زي كتكون اللو إلنا بزح حسابات كنا قرر لنا بزعل صراحة تجراي بزعل ولودة تجراي مالتي إذا يك حسنا أنا يتهزل لنا يسألمات، فلذي تسألمات نبرهان صغير، يتحزن نبدس صغير، أتحساس باخ إنه ممكن كي إلا لنا، إذا دخلت دخان وخن فرحي تخكل يكونن، تخكل يكونن، من علبات سبيفنا لنا خن انكرار يزجبر، عين عمت يزب على كل سكال سيلن، ثم برا هذا لو حواتنا كو استراتيجي ناقص يوم زكال سيلن، أنا خوي نمالت، ناتمي ناموتو ناقصلو، كرتان حنت يوم زنورو، نحن أب كتما زلنا، ولا تقفي حلونا، ولا تبدلي حلونا، ولا تفرحي حلونا. خارتها زين حس صلوب زعامة زين زين حسوا المغنيات يلن سلزي العالم زين بس كله زتم هاره زخاله كله علنا نقول أصغر ندربي نتقرأي مالتي حدا يتقرأي حدا سب نتقرأي كده إحنا يخلنا حدا يدب نتقرأي كده إحنا خلنا هنا سلزي كم تو إيكونومي أكيمنا بنك نفتر حساب أكيمنا نحساب بنك نفتر علنا ما يكون البنك تروح يكون زلنا نحساب بنك له كل سب علي كل سب زفلت أنا جرله كل سب حلف أنا جرله استم هاره أنا جرله سلازي ناي كلنا زخونة تقرأي نفتر عاوزين نخن بصح جزء من الدنيا لنا تزال خوناتات أخول ممهاري أخول حدا جاي ماله سلازي بزعامة صلاحنا نجوره خركر نجوره مصحف نجوره من مرمارك قصلا له نحفره لنا سو كجاي خالي perfect زبال حساب لنا جينا كلنا حساب تأخيو حدا perfect مسلي خمسة ناي خاليو عالم منتقبلنا بنهوا proposalي بق عاوزين زلنا خوناتات كوينا حدش proposal كنا قرر لنا فبروبوزال نسو نتوما عالم تصعنا زفطر هاجرات تصعنا زفطر سبات ترغم زلو كون خيل لو بوبنا من البا تاريخ تيغراي نا حدا براها كنوز دلو نخل عدل كم زلو كله تيغراي كفلت لو مالتي هو هو برقص حزي للعلو حسابات ثلاث صباح تيغراي نحسبك باهي تيغراي تيغراي نمسخع بحزيتو جميل كان بحزي انفتخا ثلاث صباح لو مخوين كان بحرزي حسبها صباح زبهال نجر ون ايكلون ان فاكت بزح بتو لو كنتات سب تسفات قرص تلون زو زلو كنتات ناب عدل قير خهم تزبل كايو حدا بعل عوي تسفا زولد نجر يو تقراي لعلي زخون يكون اوان نافتنو دولي كل شع نافتنو بهجو
ትግራይ ንምብፃሕ ፅቡቅ ኣጋጣሚ ፅቡቅ ዕድል እውን ተፈጢሩ እዩ ናብ ዕድል እውን ክሽረፍ ኣለዎ ዕድል እውን እንድሕር ዘየለ ግን ካሊእ ዕድል ይኹን ኣማራፂ እውን የብልናን ስለ ፀባሕ ካብ ምሕሳብ ስለ ፀባሕ ካብ ምዝታይ ስለ ፀባሕ ባሕዚትና ጀሚርና ካብ ምዝታይ እንትን ክብል የብሉን ምናልባት ኣብዚ ዝግበሩ ንሓሳብ ምይጣት ኦር ክትዓት ብልተኸኣለ መጠን ነቲ ቃልሲ ዕንቅፋት ከይኮኑ ነቲ ቃልሲ ኣሉታዊ ፅዕንቶ ክገብሩ ዘይኽእሉ ምዃኖም ኩላትና ክነብል ዘለና ይመስለኒ ስምዒታውነት እውን ብዝተወሰነ መልኩ ኣቮይድ ምግባር ሰብ ፕሮፌሽን ዝበሃል ነገር ከምዘሎ እውን ብደንብ ምርዳእ ዘድሊ ይመስለኒ ምዝ ተታሒዙ ዝሓለፈ ንስኻ እውን ምስ ዝተወሰኑ ሰባት ናይ ምጉያቕ ነገራት ነይሮም እዮም ኣብቲ ማሕበራዊ ሚድያ ኢንፋክት ኣድለይቲ እዮም ኢላ ይኣምንን ብውልቀ ኣነ ግን ሜቢ ክላሪፋይ ንምግባር ዕድል ክበካ እሞ ደጊምካ ኣጀንዳ ንምግባር ዘይኮነስ ሰብ ዘይተረድኦ ነገር ነይሩ እዩ ወር ክብለል ደለኹ ብዙ እዩ ነይሩ ግን ሰብ ብዙ ዝተረድኦ ኩነታት ነይሩ እዩ ትብሎ ተሃሊካ ዕድል ክበካ ኦኬ ብጣዕሚ ፅቡቅ እዚ ኣብ ማሕበራዊ ሚድያ ያው ዝተፈላለየ ግዜ ዝተፈላለየ ሓሳብ ይላዓል እዩ ኩሉ ሰብ ዝሓስቦ ሓደ ይኹን ክበሃለ ይኽእልን ዝተፈላለየ ተሓሳስባ ዝተፈላለየ ውድብ ዝተፈላለየ ባክግራውንድ ዘለዎ ሰብ ስለ ዝኾነ ብዙሕ ሓሳብ ክመፅእ ይኽእል እዩ እቲ ዝበልናዮ እውን ንስ እዩ ሓንቲ መንገዲ ሓንቲ መስመር ሓንቲ ውድብ ሓንቲ ጉጅለ ዝበሃል ነገር የለን ኩሉ ትግራዋይ ሓሳብ ከቕርብ ኣለዎ ኩሉ ትግራዋይ ክጉጀል ኣለዎ ኩሉ ትግራዋይ ክውደብ ኣለዎ እዩ ክበሃል ዘለዎ ስለዚ ናተ ሓሳብ ዝቃወም ሰብ እንድሕር መፅኡ ከኽብሮ እዩ ዝግባእ ናይ ካሊእ ሓሳብ ኣነ እንተተቃይሞ እውን ክኽበር እዩ ዝግበአኒ ምክንያቱ ኣብቲ ሓሳብ ትሕዝቶ ክንፈላለ ንኽእል ኢና እቲ ትሕዝቶ ቀይሕ ፀሊም ኣብ ዝብል ኣፈላላይ ክመፅእ ይኽእል እዩ ሓደ ክልመት ዘለዎ ነገር ግን ናይ ሓሳብ ኣፈላላይ ፀጋ እዩ ከምቲ ዝፈልጦ ፓይታጎረስ እኳ ቅድሚ ልደተ ክርስቶስ ዩኒቲ ኢን ዳይቨርሲቲ ዝበሃል ኣተሓሳስባ ነይርዎ ማለት እዩ ዩኒቲ ኢን ዳይቨርሲቲ ማለት ዝተፈላለየ ተሓሳስባ ሒዝና ኢና ሓደ ንኾን እምበር ሓደ ተሓሳስባ ሒዝና ይኮና ሓደ ንኾን ንሕና ንደልዩ ሓድነት እምበር ሓደ ዓይነትነት ኣይኮነን ስለዚ ኣብ መንጎ ሓድነትን ኣብ መንጎ ሓደ ዓይነትነትን ዘሎ ኣፈላላይ ኣባና እውን ከይድገም ክንጥንቀቅ ክንክእል ኣለና ንሕና ሓደ ዓይነት ህዝቢ ኣይኮነን ሓድነት ዘለና ህዝቢ እምበር ሓደ ዓይነት ኣይኮነን ኣፍንጫና ዓይንና ዕድመና ፆታና ይፈላለዩ ስለዚ ሓድነት ግን ኣለና ከም ትግራይ ድሌታትና ሓደ እዮም ፖለቲካዊ ድሌታትና ሓደ እዮም ከም ትግራይ ባህግና ሓደ እዩ ህዝብና ሓደ እዩ እዚ ኮይኑ ግን ሓደ ዓይነት ኢና ማለት ኣይኮነን ኩሉ ሰብ ባይቶና ይኹን ኩሉ ሰብ ክብሮም ይኹን ኩሉ ሰብ ሕወሓት ይኹን ኣይበሃልን ስለዚ ኣብቲ ብብእዋኑ ዝፍጠሩ ነገራት ምናልባት ግለሰባት ኣይኮኑን ኣክቹዋሊ ናተይ ተቃውሞ ምስቲ ዘሎ ናይ ፖለቲካ ተሓሳስባ እዩ ንምስተ ተሓሳስባ እዩ እምበር ምስቶም ሰባት ኣይኮነን ምስቶም ሰባት ዝኾን ነይሩ ቃሊቲ ምኻድ ኣይመድለየን ነይሩ ምስኣቶም ብኣስተ ዝህልወኒ ምናልባት ዓበይቲ ሰባት ዘለዎ ኣብ ቃሊቲ እዮም ካልኦት ናቶም ደገፍቲ ክህልው ይኽእሉ እዮም እዚ ከዓ መሰሎም እዩ ክኽበረሎም እዩ ዝግባእ ኣነ እውን ስለ ዘለኹ ደገፍቲ እውን ስለ ዘለውኒ ማለት እዩ ኣነ ክኽበረለኒ ውድበይ ክኽበረ ኣለዎ ደገፍትና ክኽበረ ኣለዎም ደገፍትና ክቃወሙና እንተለዉ እውን መሰሎም ኢልና ክንቅበሎ ዝግባእ ማለት እዩ ስለዚ ናይ ሓሳብ ዳይናሚክስ ናይ ሓሳብ ዳይቨርሲቲ ክኽበረላ ዝኽእል ትግራይ ክትህሉ ክትክእል ኣለዋ ኩሉ ግዜ እስራኤል ኢና ንብል ኣብ እስራኤል ግን ናይ ሓሳብ ኣፈላላይ ብጣዕሚ እዩ ዝኽበር ቤንያሚን ናታንያሁ ዋላ ድሌቱ ተጋዳላይ ድሌቱ መራሒ ይኹን ሓደ ፖሊስ ኣንጠልጢሉ ናብ ፖሊስ ጣብያ ወሲዱ ክምርምሮ ይኽእል እዩ ከም ማንም ዜጋ ማለት እዩ ሰሪካ ይኻኢሉ ጠርጢሩ ማለት እዩ ስለዚ ናይና ናይ ፖለቲካ ኣተሓሳስባ ክዓቢ ክኽእል ኣለዎ ካብ እምነታዊ ኣተሓሳስባ ክንወፅእ ኣለና እምነት በቃ ናይ መፅሓፍ ቅዱስ ወይ ናይ ቁርዓን እምነት ዝመስል ናይ ፖለቲካ ኣተሓሳስባ ክህልወና ይብሉ ስለዚ እቲ ኣነ ዘቕረብክዎ ሓሳብታ እዩ ኣብቲ ዝነበረ ኣካይዳ ፖለቲካዊ ኣካይዳ ክስተኻኸል ዝግብኦ ነገር ኣሎ ኢለ ይኣምን እየ እዚ ግን ናይና ሓድነት ዝዘርግ ክኾን የብሉን ምናልባት ዘርግ ተኮይኑ ከፅንሖ ወይ ከዓ ክቕንሶ ድልዩ እየ ካብ ህዝብና ዝበልጠኒ ናተ ዩኒት ኦፍ ኣናሊስስ ህዝቢ ትግራይ እዩ ንህዝቢ ትግራይ ዝጎድእ ነገር ክገብር ድሌት የብለይ ስምዒ ዝጎድእ ነገር እውን ክገብር ኣይደልን ምናልባት ብዘይምፍላጥ ተዘይኮይኑ ብዘይምኽኣል ተዘይኮይኑ ማለት እዩ ስለዚ ተተሓሳስባ ኣነ ዝቃወሞ ቅድሚ ህዝቢ እውን ዝቃወሞ ዝነበርኩ ናይ ፖለቲካ ተሓሳስባ ሓደ መስመር ሓደ ካይዳ ዝበሃል እዩ እዚ ትኽክል ኣይኮነን እዩ እዚ ዝድግፉ ሰባት ከዓ ኣሕዋትና እዮም ብስጋ ተጋሪ እዮም ከም ትግራይ ግን በተሓሳስባ ደረጃ ክመሓየሽ ኣለዎ እዩ ናትኩም ሓደ ሓሳብ ናይና እውን ሓደ ሓሳብ ናይ ካልኦት እውን ሓሳብ ኣሎ ፅባሕ ኮ ዝውደቡ ሰባት ክመፅ እዮም ካልኦት ዓበይቲ ሰባት ክመፅ እዮም ስለዚ ኣነ ቀዲመ ተወዲበ ነበረ ኣይተሓልፉን ክብሎም የብለይን
كلنا معرة ترجم نبلا تقرأ كتفتر اللواي زي تزي تفتر أنا وعنا وجي مفتاري خلي وجي نحن فتر فلذي وجي قدمي مفتارنا وجاتنا عبرسي نتعاركم حصل تقاوم وجن بتعمي زد الله مهاني عجتامي بزعل حسابن أتحساس وانا وجعنا نيرنا بسربيت بس جنرال كنفة بزحنا يجزينا نوجن سوزي ولا تعي contradiction وسان مهاني حما أنا غير violence contradiction مالت ولكن ساينس عالم ذلك كوي هذا تيوري هذا مهوري فتر نتو تيوري زفتر زفرس ويزرقود ويزقنا زوسخ نجار كالي مهوري فتر مالتي سلذي أب ساينس عالم ذلك نه حساب فلالي أبوليتك عالم كتر في يخلين بوليتك هون أكشوالي نه بعلو ساينسي سلذي أفت ساينس أفتو براتيس أفتو كايدا سفلالي رادا داخل لونا يخلي زيس أجاي حما نجار فايلنسي نسخان من تاي أنا ذي حساب كوي تحسن لنا سو كنا نكرر لنا سو كنا وقع لنا سو كنا قتل لنا زما تحساسات تنيهم مس مرداتهم مقرابي كالي جن الله يخونن هذي فلذي كن مهارين يزقبنا نجار فايلنسي سب كافتن إحنا نحاسبه بتقارن سل الحاسبة كنا وجزي بنان حساب وجن كم حساب يتكن يقدر سالين تعدا خنولهم غلين أفتح حساب ما أفتح سب جن كن كذا نسحب بنان كافت سب حلفنا كافت حساب حلفنا أفتح سب كن نسحب بنان عاوز بس إحنا جرت جيرناون بكرت خن تحلل فكن كلا لنا يكرتا مع عبيد سوات ملكتي بحالنا وني ولدنا زمهرنا أي سلذي كلنا بسوا كدوس بعد سير لنا منجنا زلوا فلالاتنا تقبلنا عدنا نفرح زلنا فلالا جزها لنا أي مهنياتو أفتن بتعمي سجن زلون عدتا تفلالا يلن كله أيد لنا مالتي قبل بسال زلنا خون زي كونس أما درك وس أيد لنا سلذي نحنا وين كم تجري أفلالا زي لنا هذو خنكون يبنا أفلالا زلنا من أفلالاتنا أكيمنا نحدا عدي نجلجل هذوين أخن كون زلنا سلازي أبتو استفتر أفتو دحر هزوين دفتر كل جزء زلوا إنه حساب فلالي سلازي أنا بوجني تقارنوا كع حساب زلني أفتو ودبوا كايداي أفتو حدا ودبوا زلوا كايداي أفتو ودبوا جن سبات اللويم حدا سب كل تسطر حيكونوا ودبوا اللويم استو دبوا كايدا تحت اللويم تما آخرهم سب حسابات اللويم سلازي سوم السلامي نحنا وانت ما آخرنا أنا نسرح بزمن قد زين حساباتنا نتعرقنا حساباتنا نتقرأ بتكم من قد الناس تخاخلنا هنكد يعون هزبي حلفنا تلنا قديت تلنا أو خنسرح لنا مالتي كروم براعد من آخر خا ناقسمايت ميديا مسيخا حساب خاص لزكافل خانا داقم كمسجن فتو أبغى تعلي بخالي خمن الراحب تصفى قبر يعني اللي يعني اللي تشي أقسمايت ميديا خالوت ميديا تاتنا عبوي خبلي دالي بزقات عمزي نلومی مسکورم بر هزینه بر نزد آنحیت نزیم اصل نیرو که تعلیب خالی مدرسه کن رخ و دهن صنیع.